عربک کاؤنٹنگ بہت انٹرسٹنگ ہے. اس کا اندازہ اس وقت ہوگا جب ہم اسے گرامیٹیکلی سیکھیں گے. آئیے آج ہم لیسن نمبر 7 کی شروعات کریں. اس سے پہلے آپ اسے سبسکرائب کریں، مہربانی ہوگی. واحد و ستون، واحد و ستون، 61 61. اثنان و ستون، اثنان و ستون، 62 62. ثلاثة وستون، ثلاثة وستون، 63 63. أربعة وستون، أربعة وستون، 64 64. خمسة وستون، خمسة وستون، 65 65. ستة وستون، ستة وستون، 66 66. سبعة وستون، سبعة وستون، 67 67. ثمانية وستون، ثمانية وستون، 68 68. تسعة وستون، تسعة وستون، 69 69. سبعون، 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 70